پيء ڪراڙي کي ڌڪ، امان پوڙهيء کي ڌڪ. ڀائرن سان وڙهيو پيو هوندو هو، ايڏو لانگڙ لاهه ٿي ويو. ڏينهن رات زنا سرعام ڪندو هو، ڇوري بازي سرعام ڪندو هو. آخر الله جي اهڙي پڪڙ ٿيس ٻڌائن پيا. مان هيڏي ويو هوم خيرپور ۾، هڪڙو ڳوٺ هو، ان جو نالو نٿو کڻان. اتي مون کي ٻڌائن پيا جي هڪڙو نوجوان ڏاڍو مستيء ۾ هو، وڏي وڏائيء ۾ هو، نه پيء جو لحاظ ڪندو هو نه ماء جو لحاظ ڪندو هو. پيء ڪراڙي کي ڌڪ، امان پوڙهيء کي ڌڪ، ڀائرن سان وڙهيو پيو هوندو هو، ايڏو لانگڙ لاهه ٿي ويو. ڀينرن سان وڙهيو پيو هوندو هو، ڪنهن جو خيال نه ڪندو هو. وڏائيء ۾ هيڏانهن جو هوڏي. نماز به نه پڙهندو هو، جنهن جمعي جي نماز به نه پڙهندو هو. عيدن جي به مرضي پويس پڙهي، پر اها به نه پڙهي. ڏينهن رات راڳ ۽ ساز گانا هن جي ڪنن ۾ هلندا ها. ڏينهن رات زنا سرعام ڪندو هو، ڇوري بازي سرعام ڪندو هو. آخر الله جي اهڙي پڪڙ ٿيس ٻڌائن پيا. چي سائين تون 125 موٽر سائيڪل هوندي هيس ڀڄائيندو هو. هڪ ڏهاڙي موٽر سائيڪل ڪڍي هليو ويو. ها ها اتي باء پاس تي پهتو. هن جو ايڏو ايڪسيڊنٽ ٿي پيو جو ٿڏي تي مري ته ويو پر لاش به ذريون ذريون ٿي هيس. مالڪ جو ويا واس جو ويا ته ويچاري کي رومال ۾ ڳنڍ کڻي ها ها اچي ڳوٺ پهتا. او ممڙ کي خبر پئي، امان ڊوڙندي آئي، روئي ڪري ڳنڍ کي چنبڙي چوي ٿي او منهنجا الله مان معاف ڪيومانس تون به معاف ڪريس. پيء ويچارو ڊوڙندو آيو، ڪراڙو ڀاڪر پائي ڳنڍ کي چوي ٿو او منهنجا الله مان معاف ڪيومانس تون به معاف ڪريس. ڀائر ڀڄندا آيا، ڀينريون ڀڄنديون آيون، ڳنڍ کولڻ جي ڪوشش پيا ڪرن پر کڻي اچڻ وارا چون پيا نه کوليو، ڏسڻ جهڙو ئي ناهي، ٻانهون ڀڄي پيون اٿس، ڄنگهون ڀڄي پيون اٿس، پيٽ ڦاٽي پيو اٿس، آنڊا ۽ گونڊا نڪري آيا اٿس، منهن ڏسڻ جهڙو نه اٿس، چٻاڙجي ويو اٿس، ها ها ائين ئي چون پيا. ڳنڍ ويڙهي پئي، نه غسل ڏياريو ويو، نه ڪفن پارايو ويو. جنازي نماز پڙهي ۽ قبرستان قبر جي حوالي ڪيائونس. الھاڪم التڪاثر حتي زرتم المقابر ڪلا سوف تعلمون ثم ڪلا سوف تعلمون ڪلا لو تعلمون علم اليقين لترون الجحيم. ثم لترون عين اليقين ثم لتسالن يومئذ عن النعيم. اڃا وري آواز سان اها اٿو الله جي پڪڙ. مستي پيو ڪري. پيء ڪراڙي کي چين ڌڪ، امان پوڙهيء کي ڌڪ، ڀائرن سان وڙهيو پيا، ڀينرن سان وڙهيو پيا، سڄي ڳوٺ سان وڏائيء ۾ تڪبر ۾ موٽر سائيڪل 125 هوندي هيس جي هيڏهون جو هوڏي، هوڏهون جو هوڏي، ڀڄون ڀڄ، راڳ، سازا، ساز، گانا، زنا، شوري بازي، نشو. الله جي چين اهڙي پڪڙ ٿيس جو الله سائين ماريس ته سهيون. پر لاش به اهڙو ڪري ڇڏيائينس جو ڏسڻ جهڙو نه رهيو. ڇا سمجهيو آ تان؟ ڪاڏي ويندو الله کان؟ ڪاڏي ڀڄندو الله کان؟ ڪاڏي ڊڪندو؟ اور رب فرمايو جيڏيون نافرمانيون ڪرڻيون اٿو ڪيو. دنيا ۾ پياري نبي محمد ڪريم جي دعائن جي صدقي رحم ٿو ڪيان پر ماري سڀ ڪسرا ڪل قبر ۾ ڪڍندومانء انه علي رجعه لقادر. رب فرمايو ڪاڏي ويندو مان کون؟ في بروج مشيد توڻي جو لوهن ڪوٽن ۾ پاڻ کي لڪايو مان اتي به ماريانء. ڪل من عليها فان ويبقيٰ وجه ربڪ ذو الجلال والاڪرام. فبأي آلاء فبأي آلاء فبأي آلاء فبأي آلاء ربڪما تڪذبان. اڃا وڏي آواز سان ڪاڏي ويندو؟ ڀڄي ويندو الله کان؟ ڊڪي ويندو؟ رب فرمايو آخر ته ماري پاڻ ڏي گهرايان، ڪل ڪسران ڪندو. سڀني جو مرڻ جو ٽيم مقرر آهي، اذا جاء اجلهم لا يستاخرون ساعة ولا يستقدمون بأي ارض تموت زمين به مقرر ٿيل آهي، فلاڻو فلاڻي جاء تي مرندو، تنهنجي ڪري او منهنجا عزيزو مرڻ کان پهرين پنهنجو رب ريجايو، پنهنجو رسول پرچايو، پنهنجي ابي امان کي راضي ڪيو، مرڻ کان پهرين نيڪ بڻجي وڃو، نمازي بڻجي وڃو، ديندار بڻجي وڃو، صحيح معنيٰ ۾ مسلمان بڻجي وڃو. مرڻو آهي پر فرمانبردار ٿي مرون الله جا ان جي رسول جا. منهنجا عزيزو منهنجا دوستو سنڀاليو مان منٿ ڪرڻ آيو آهيان توهان کي، مان ميڙ کڻي آيو آهيان توهان وٽ. جلدي ڪيو مرڻ کان پهرين رب ريجهايو، رب پرچايو، مرڻ کان بعد ۾ معافيء جا دروازا بند اٿو، رحم جا دروازا بند اٿو، ڪرم جا دروازا بند اٿو.